उसको उसी भांति विहार कराया उसको उसी भांति विहार कराया उसको उसी भांति विहार مدن گوپال پیارو مدن گوپال مدن گوپال پیارو مدن گوپال مدن گوپال پیارو مدن گوپال چندا کی چاندنی میں یمنا کے تیرے چندا کی چاندنی میں یمنا کے مستی سے بنسری بجائے دھیرے مدھوبن کے کنجن میں من ہر کی باتیں چھوٹے سے کنہیا کی اونچی اونچی باتیں مدن گوپال پیارو مدن گوپال بڑھتا رہے نتیہ ویوگ میں جو بہ پراپت ہوئے پر دھیان کہاں ہے بہ پراپت ہوئے پر دھیان کہاں ہے پتا پالک رکشا تمہیں کرنا من پاپی ہمارے سمان کہاں ہے ہمارے سمان کہاں من پاپی ہمارے سمان کہاں ہے ہوئی روح سے گرم تب تھی ابھی کلی جیوں کا سمدھان کہاں ہے हरि अंतर धान तुरंत हुए जहां मान वहां भगवान कहां है भगवान कहां जहां मान कहां भगवान कहां है कहां भगवान मदन गोपाल प्यारो मदन गोपाल मदन गोपाल प्यारो मदन गोपाल मदन गोपाल چندہ کی چاندنی میں یمنا کے تیرے مستی سے بنسری بجائے دھیرے دھیرے مدھوبن میں من ہر کی من Thank you.
तो अब हमारे